در دوران صاحب استقلالی مملکت به تاریخ و فرهنگ و دولتسازی و دولتداری مردم تاجیک توجه زیاد گردید و با کوشش‌های پیگیرانه سرور دولت پیشوای ملت محترم امام علی رحمان به کشف و احیا و حفظ و نگهداری یادگاری‌های تاریخی دقت بیشتر روانه شد. قسمت زیادی آنها در گوشه و کنار وطنمان آباد و از نوسازی گردیدند. در قسمت دیگر هنوز گفتگوهای آرکئولوژی ادامه دارند. تاریخ خلق تاجیک از قرن عصرها از ابتدای تمدن انسانیت آغاز می‌یابد. بازیافت‌های قدیمی که در مقیاس تاجیکستان حاضر یافته شدند شهادت فرهنگی بای و غنی و قدیمی بودن این مردم و این سرزمین میباشند. طوری که از صحیفه‌های تاریخ برمی‌آید مردم شرفمند تاجیک از همان لحظه‌های اول برای پشتیبانی نمودن یادگاری‌های تاریخی، برای پشتیبانی نمودن مقدسات ملی، برای پشتیبانی نمودن منفعت‌های ملی تمام کوشش، تمام غیرت، تمام حرکتشون را به خرج دادند. و البته یکی از نشانه‌های وجود داشتن ملت، خلقیت و دولت این البته آن همون بازگویی یادگاری‌های تاریخیش میباشد. یعنی اون یادگاری‌های تاریخی که در دولت، در مملکت محفوظ نگاه داشته میشوند یا اینکه همچون یک مخزن، همچون یک حدود حمایت کرده میشوند، این بازگوی اون است که ملت، خلقیت، تاریخ به نهایت کهن دارد. مقصد و هدف اساسی پشتیبانی یا عموما محفوظ نگاه داشتن یادگاری‌های تاریخی از جانب حکومت مملکت این پیش از همه از آن عبارت است که باید این یادگاری‌های تاریخی همچون یک نشان از گذشته خلق تاجیک، ملت تاجیک پشتیبانی کرده شود، نگهداری کرده شود تا اینکه برای نسل‌های آینده همچون یک مخزن نشان داده شود. عین حال در حدود کشور ما 2020 یادگاری تاریخی و فرهنگی به قید گرفته شده است. یک نقطه باعث افتخار و سربلندی ما مردم تاجیک است که سال تا سال رویخط میراث فرهنگی بشریت از حساب رسم و آیین و یادگاری‌های تاریخی و فرهنگی ما بای و غنی می‌گردد. امروزها یک قطار از این یادگاری‌ها به فهرست غیرمادی یونسکو داخل گردیدند که افتخار ما تاجیکان میباشند. پرزیدنت مملکت پیشوای ملت محترم امام علی رحمان همیشه تاکید می‌نمایند که در شرایط جهانی شوی حفظ یادگاری‌های تاریخی مهم بوده. حکومت جمهوری تاجیکستان در سمت آموزش و معرفی تاریخ و فرهنگ و تمدن ملت کهن بنیاد تاجیک در سطح داخلی و عرصه بین‌المللی کارهای زیاد را به انجام رسانیده، تدبیرهای زیاد راه‌اندازی کرده می‌شوند. از جانب تشکیلات با نفوذ بین المللی یونسکو پذیرفتن 5500 سالگی سرزم باستانی همچون یکی از یادگاری‌های نادر آسیای مرکزی بر روی خط موضع‌های نادر شاهراه بزرگ ابریشم وارد گردیدن شهرک پنجکنت قدیم، شهر حصار، دیر بودایی اجینه تپه، مدرسه خواجه مشهد، شهرک تخت سنگین، شهر یولبوک، قلعه یمچون و غیره از تاریخ کهن بنیاد و تمدن سازی خلق تاجیک شهادت می‌دهند. حکومت مملکت یکچند برنامه‌ها، استراتژی‌ها رو برای پشتیبانی نمودن از یادگاری‌های تاریخی راه‌اندازی نموده ایستاده است و طوری که به ما معلوم است چندین یادگاری‌های تاریخی در مملکت از سر نو بازسازی شدند و عموماً از جانب حکومت مملکت گروه‌های معین باستانشناسی به آن حدودهای یادگاری‌های تاریخی روانه گردیدند و امروز گفتگوهای تاریخی در بعضی حدودهای یادگاری‌های تاریخی مملکت ادامه دارد. یکی از یادگاری‌های نادر این شهرک سرز میباشد که در بالا آب زرفشان 4 یادگاری و یک چند بازیافت‌های به همه زینه‌های دوره برنجی خاص بوده معین کرده شده است. ما از گفتگوهای سال‌های اخیر باستانشناسان نشان داد که در واقع ملت تاجیک، خلق تاجیک تاریخ کهن دارد و محض ملت تاجیک را از آن همین تاریخ کهن داشتنش دیگر دولت‌ها اعتراف کردند و دیگر دولت‌ها شناختند. یعنی حفظ کردند، پشتیبانی نمودن یادگاری‌های تاریخی این شناخت ملت در عرصه بین‌المللی میباشد و از همین لحاظ حکومت مملکت این مسئله را یکی از مسئله‌های مهم در سیاست دولتی خود قرار داده است. در قطار دیگر موضع‌های وطنی عزیزمان ولایت ختلان یکی از گوشه‌های باستانی با غناوت و طبیعت ناتکرار تاجیکستان بوده مخزن ذخیره‌های سیاحی و هنرهای مردمی به حساب می‌رود. در این گوشه زیبای دیار بسیار بویگری‌های طبیعی و تاریخی و فرهنگی دامن گسترده در عالم نادرترینند. در حدود ولایت ختلان 940 عدد یادگاری‌های تاریخی از آن جمله 619 عدد یادگاری‌های باستانی، 96 عدد یادگاری‌های معماری و 225 عدد یادگاری‌های مونومنتالی ارزی وجود دارند. در سال 2024 نسبت به دوره قبلی 35 عدد یادگاری‌های تاریخی با سرتیفیکات تامین کرده شدند. یادگاری‌های تاریخی تخت سنگین در ناحیه قبادیان، خواجه مشهد در ناحیه شهر توس، اجینه تپه در ناحیه وخش و هولبوک
дар ноҳияи восеъ ба феҳристи умуми башарии юнеско дохил гардиданд. вилояти мо ки дар саргаҳи роҳи абрешим қарор дорад, сари ҳар қадам ва дар ҳудуди аксар шаҳру ноҳияҳо ёдгориҳои таърихӣ ба қайд гирифта шуда онҳо ҳифз карда мешаванд. аз ҷумлаи мақбараи султон увайси қаранӣ, шаҳри мунк, дараи мухтор, дайри будоии хиштепа, қалъаи золи зар, қалъаи мир ва даҳҳои дигар мебошанд. дар давоми соли 2024 яъне аниқтараш дар моҳи октябр аз тарафи коршиноси байналмилалӣ Жани Ясмин дар ҳудуди вилояти Хатлон хатсайр анҷом дода шуд ки ба ин хатсайр ҷиҳати пешниҳоди 11 адад ёдгориҳои таърихӣ дар 6 ноҳия буд омада дидан карданд ва ин ҳам бошад дар ноҳияи восеъ қалъаи Ҳулбук, шаҳристони Ҳулбук, шаҳраки Манзартепа, дар ноҳияи Данғара қалъаи Золи Зар, мақбараи Мавлоно Тоҷиддин, дар ноҳияи Фархор шаҳраки Золи Зар, Шаҳртепа, Корвонсарои Тоҳир, дар ноҳияи Ховалин дайри будоии Хиштепа, дар ноҳияи Вахш дайри будоии Ажинатепа ва дар ноҳияи Ҷалолиддини Балхӣ шаҳраки Ҳалевард ба феҳристи умумибашарии ЮНЕСКО пешниҳод гардиданд. ёдовар мешавем ки калонтарин бозёфти асри 20 ганҷинаи Амударё мебошад. шаҳраки Тахти Сангин дар қисмати ҷанубии ноҳияи Қутбодиён дар соҳили рости саргаҳи Амударё ки оби дарёҳои Вахшу Панҷ бо ҳам мепайванданд ҷойгир аст. дар замони қадим шаҳраки Тахти Сангин бошишгоҳи шоҳон буда ба воситаи деворҳои пурқуввати сангин ҳифз шуда бандари гузаргоҳ ва роҳи обию хушкиро назорат менамуд. ин ёдгории таърихӣ басо нодир буда атрофи он нақлу ривоятҳои гуногуни ҷолиб вуҷуд доранд. ин мавзеъ басо зебою диданӣ ва то ҳанӯз сутуну тахтасангҳои ҷолиб ва маъбаду ҷои истиқомати одамон маҳфуз аст. ёдгории мазкур айни ҳол макони тамошои сайёҳони хориҷию дохилӣ гардидааст. ин ёдгориҳои таърихӣ метавонанд дар рушди соҳаи сайёҳии мамлакат мавқеи асосӣ дошта бошанд. мо озодона гуфта метавонем ки ҷумҳурии тоҷикистони мо яке аз махзанҳои асосии сайёҳӣ ба шумор меравад ки нуқтаҳои рекреатсионӣ дар ин кишвар бениҳоят зиёданд ва метавонад сайёҳони бисёрро аз мамлакатҳои гуногун вориди кишвари мо гардонанд. чуноне ки аз паёми пешвои миллат ҷаноби олӣ президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон бармеояд ки ҳифзи ёдгориҳои таърихӣ дар оянда мо метавонем дар арсаи байналмилалӣ нишон диҳем ки фарҳанги ғанию бой дорем ва худро муаррифӣ карда метавонем дар арсаи байналмилалӣ. дар ин мавзеъҳои қадима сохтмони иншооти гуногуни нодир, савдову тиҷорат, дуконҳо, кишоварзӣ, чорводорӣ, кулолгарӣ, маъданию маъдангудозӣ, заргарӣ, бофандагию ресандагӣ, чармгарӣ, сангтарошӣ, коркарди чӯб ва даҳҳо ҳунарҳои дигар роиж будааст ки то замони мо омада расиданд. ҳифзу нигоҳдошт ва истифодаи дурусти мероси таърихию фарҳангии кишвар баҳри баланд бардоштани рӯҳияи ватандӯстӣ, худогоҳию хиштаншиносии мардум ва дастраси ҷаҳони муосир гардонидани офаридаҳои таърихию фарҳангии тоҷикон, таъмиру тармим ва нигоҳдории ёдгориҳои меъморӣ ва бӯстонӣ мебошад. рӯ овардан ба решаҳои хеш, омӯзишу нигоҳдошти онҳо ва дастрасии наслҳои оянда гардонидани ин сарвати бебаҳои миллат имрӯз ҳар як фарди тоҷикро водор месозад ки ин асолати миллиро ҳифзу дастгирӣ намояд.